سر ماروئي، داستان چوڏهون. جو سي لوڙائو ٿيا، جني ڀر رهن، مارو منجهه ٿرن، ڪنهن در ڏيندا دانهاڙي. ته جو سي لوڙائو ٿيا، جي اهي لوڙائو ٿي پيا، ڦورو ٿي پيا، ڌاڙيل ٿي پيا، جني ڀر رهن، جن جي آڌار تي رهن پيا، مارو منجهه ٿرن، ڪنهن در ڏيندا دانهاڙي. ته هي مارو ويچارا مسڪين پنهنجي ٿر ۾ ڪنهن در ڏيندا دانهاڙي، ڪنهن کي دانهن ڏيندا. جو سي لوڙائو ٿيا، جني سنديء ڌير، ماروئڙا فقير ڪنهن در ڏيندا دانهاڙي. جو سي لوڙائو ٿيا، اهي جيڪڏهن چڱا ماڻهو جيڪڏهن لوڙائو ٿي پيا، ڦورو ٿي پيا، ڌاڙيل ٿي پيا، جني سنديء ڌير، جن جي ڌير آهي، جن جو آڌار آهي، جن جو گهر وسو آهي. ماروئڙا فقير، هي مارو فقير مسڪين ماڻهو ڪنهن در ڏيندا دانهاڙي، ڪنهن کي وڃي دانهن ڏيندا. هيڪانديء حضور، جي گهر گهاريم ڏينهڙا، سي ئي سڪان ساريان، پچان پاور پور. اميراڻا هٿڙا، ڪين مڃينديس مور، سنجهي ست گذاريان، اچي شال اسور. دران ٿيام دور، ماروء ڄام ملير جا. هيڪانديء حضور، جي گهر گهاريم ڏينهڙا، جيڪي منهنجا هيڪاند ۾، جيڪي ميلاپ ۾، حضور ۾، پنهنجي محبوب جي حاضريء ۾، جيڪي گهر ۾ ڏينهن منهنجا گذريا آهن، سي ئي سڪان ساريان، پچان پاور پور. اهي انهن کي ڏينهن کي سڪان پئي، ساريان پئي، پچان پاور پور. هاڻ پاور ۾ جيڪو آهي سو آئون انهي پور ۾، انهي فڪر ۾ پچان پئي، سڙان پئي. هميراڻا هٿڙا ڪين مڃينديس مور. انهي همير جا، انهي عمر بادشاهه جا هٿڙا آئون قطعاً هرگز قبول ڪونه ڪنديس. سنجهي ست نه گذاريان، سنجهي ست گذاريان، اچي شال اسور. پنهنجو سنجهو رات جيڪا سا آئون ست ۾ پنهنجو انهي پاڪدامنيء ۾ گذاريان پئي، اچي شال اسور. انهي اسور جو فجر جو انتظار هوندو آهي. دران ٿيان متور، مارو ڄام ملير جي. هن ملير جو جيڪو ڄام آهي، منهنجو مارو آهي، ان جي دران دور مٿيان، معنيٰ انهيء کان آئون پري نه ٿيان. جي هت گهاريم ڏينهڙا، وطن ريء ويهي، مارون ڏيندم منهن ۾، ڏاڏاڻا ڏيهي، پکن منجهه پيهي، شل محلن جي مر ڌوئان. جي هت گهاريم ڏينهڙا، وطن ريء ويهي، پنهنجي وطن کان ملير کان سواء هتي جيڪي مون ماڙيء ۾ ويهي ڏينهن گذاريا آهن، مارو ڏيندم منهن ۾، ڏاڏاڻا ڏيئي، اهي منهنجا مارو، منهنجا ڏاڏاڻا، اهي مون کي منهن ۾ ڏيندا، مون کي ميار ڏيندا هن جي. پکن منجهه پيهي، شل محلن جي مر ڌوئان، شل هن پنهنجي پکن ۾، پنهنجي ڳوٺ ۾، پنهنجي جهوپڙن ۾ وڃي هن محلن جي مر يا گدلاڻ جي گاهه تان وڃي ڌوئان. ميري جي ڏٻري، مر مٿي هوء، متان مارون چوء، ته واچا ويهي وسري. هي پنهنجي لوئيء جي ڳالهه پئي ڪري ته يا ميري آهي يا ڏٻري آهي معنيٰ اڀري آهي، لاغر آهي يا ڪمزور آهي، ڦاٽل آهي، مر مٿي هوء، اها ڀلي منهنجي مٿي تي هجي. متان مارون چوء ته واچا ويهي وسري، متان مارون مون کي اهو هڻي اهو اهو ٽوڪ هڻي يا چوي ته مون کي واچا منهنجو وچن جيڪو آهي سو توکي وسري ويو يا واچا پنهنجو دستور توکي وسري ويو. منهن منهنجو سومرا، مر ميرو ئي هوء، ڌوتوئي ڌوراڻ ۾، متان مارو چوء، ڳنهي وڃان لوء، لارون جي لڙڪن جون. منهن منهنجو سومرا، مر ميرو ئي هجي، اي سومرا منهنجو منهن ڀلي ميرو ئي هجي، آئون هن کي ڪانه ڌوئنديس. ڌوتوئي ڌوراڻ ۾، متان مارو چئي، متان ائين مارو مون کي چئي ته اهو تو منهن وڃي هن ڌوراڻن ۾ وڃي محلاتن ۾ ڌوتو آهي. ڳنهي وڃان لوء، لارون جي لڙڪن جون، هي جيڪي لارون لڙڪن جون جيڪي ڳوڙها اکين مان ڳڙن پيا، اهي ڌارون ڪريو وهن پيا، اهي هوند کڻي پنهنجي وطن وڃان. هن ڏيهه سندا ڪپڙا، هن تڙ نه ڌوندياس، موٽائي نيندياس، ميرائي ملير ڏي. هن ڏيهه سندا ڪپڙا، هي منهنجي ملير جا آئون ڪپڙا، هن تڙ نه ڌوندياس، هتي تنهنجي محرات جي تڙ تي آئون ڪونه ڌونديس. موٽائي نيندياس، ميرائي ملير ڏي، ميرائي آئون کڻي پنهنجي ملير ڏي واپس وينديس. جي هوند هتي هئي ماروي، ته لنڌيم ڪر ڪيڻاس. ارداسيم عمر کي، ويجهو ٿي وٺانس، جي نه ڇڏيائين ڪي جهليائين، پنهنجو انگ آڇيانس. لاهي لوهه لطيف چئي، هتان هوند هلانس، مون کي ماروئن سامهون، وٺي ٻانهن وڃانس، رهبر ٿي ريڙهيانس. سونهاري ساڻيهه ڏي. ته هي هڪڙو ڪو ڪردار آهي جيڪو چئي ٿو، جي هوند هتي هئي ماروي، ته لڌيم ڪر ڪيڻا. جيڪڏهن هتي هوند ماروي هجي ها هينئر، ته هوند ان جي آئون ڪر لهان، ان جي خبر چار لهان ها. ارداسم عمر کي ويجهو ٿي وٺانس، ويجهو وڃي عمر وٽ، اتي ان کي ارداسيان، ان کي عرض ڪريان ها، آزيون نيزاريون ڪريانس ها. جي نه ڇڏيائين ڪي جهليائين، پنهنجو انگ آڇيانس. جيڪڏهن هن کي ڇڏيئين، ڇڏيئين، يا ڀلا نٿو ڇڏي ته جهليس ٿو ته پنهنجو انگ آڇيانس، آئون وري بدلي ۾ جيڪو آهي سو پنهنجو پاڻ آڇيانس ته تون مون کي قيد ڪري هن کي ڇڏ. لاهي لوهه لطيف چئي هتان هوند هلانس. هتان هون لطيف سائين ٿو چئي اهي لوهه جا زنجير لاهي هتان هن کي وٺي هلان. مون کي مارون سامهون وٺي ٻانهن وڃانس. هن جي ٻانهن جيڪا آهي سو مون کي مرڪائي آزاد ڪرائي انهي مارون سامهون وٺي وڃانس. رهبر ٿي ريڙهيانس سونهاري ساڻيهه ڏي. هن کي رهبر ٿي سونهون اڳواڻ ٿي هن کي ريڙهيانس هن کي وٺي وڃان سونهاري ساڻيهه ڏي هن سونهاري ڀلي ملڪ ڏي. ماروئي ناهي ملير ۾ نڪا وٽ حمير، پنهون ڪونهي ڪيچ ۾ نڪي سنڌ امير، مومل ناهي ماڙيين گنجي ناهي فقير. ور ڇڏيو واهڙ تري ساهڙ منجهه سرير، ڪوبن ڪينهي پير مرشد مساڻن ۾. چئي ٿو ڪا شيء ڪٿي ڪانهي، ماروي ناهي ملير ۾، نه ڪا وٽ حمير، هيء ماروي جيڪا سا نه ڪا ملير ۾ آهي، نه ڪا عمر بادشاهه وٽ آهي. پنهون ڪونهي ڪيچ ۾، نه ڪي سنڌ امير، پنهون به ڪيچ ۾ ڪونهي، نه ڪي سنڌ ۾ اميرن. مومل ناهي ماڙيين، گنجي ناهي فقير، مومل به ماڙيء ۾ ڪانهي، ۽ گنجي ناهي فقير، گنجو جيڪو گنجو ٽڪر جيڪو فقيرن جو آستانو جتي هوندا اتي فقير ڪونهن. ور ڇڏيو واهڙ تري، ساهڙ منجهه سرير. هي سهڻيء جي ڳالهه ٿو ڪري ته پنهنجي مڙس کي ڇڏيو واهڙ جو درياء پئي تري، ساهڙ منجهه سرير. هن کي ميهار جيڪو آهي سو پنهنجي اندر ۾ آهي. ڪٻن ڪينهي پير مرشد مساڻن ۾، ڪٻن ۾ ڪٻن ۾ اهي پير ڪونهن مزارن ۾، مرشد مساڻن ۾، جيڪي مرشد آهن جيڪي اهل الله هادي جيڪي مرشد اهي جيڪي آهن سي وڃي معنيٰ مساڻن ۾، مساڻن مان مراد اها هوندي آهي جتي مڙدن کي هندو ماڻهو ساڙيندا آهن ته معنيٰ هاڻ مساڻن مان هڪڙي مراد اها ته معنيٰ جتي ساڙيندا آهن معنيٰ اتي ڪجهه ڪونهي اتي وڃي مرشد ويٺا آهن يا مرشد جيڪي آهن سي پنهنجو گوشا نشيني اختيار ڪري وڃي اهڙين جڳهين تي ويٺا آهن. عمر چاڙهي اٺ تي پڄي نيو پنهوار عمر چاڙهي اٺ تي پڄي نيو پنهوار ڏنو ڏاڍي بند ۾ سومرو سنگهار نيئي ٿر آڳٺيو پرس پرائي نار مارو جو ملير ۾ ويٺو ڪوٽ ڪنوار هنجون ڪيمهار موٽڻ ڪو مس ٿئي. عمر چاڙهي اٺ تي پڄي نيو پنهوار هي عمر جيڪو آهي هن کي پنهوار کي هن ڌنار کي پنهنجو اٺ تي چاڙهي پڄي ٻڌي نيو کڻي ويو. ڏنو ڏاڍي بند ۾ سومرو سنگهار هن سنگهار کي هن ڌنار کي هن عمر جيڪو آهي سو ڏاڍو بند ۾ معنيٰ قيد ۾ جيڪو آهي سو قابو ڪيو آهي. نيئي ٿر آڳٽيو پرس پرائي نار، هي جيڪو آهي سو پرس هي مرد جيڪو آهي سو پرائي نار کي پرائي مائيء کي نيئي ٿر آڳٽيو ۽ ٿر مان کڻي آيو آهي ۽ اچي آڳٽيو آهيس اچي قابو ڪيو آهيس. مارو جو ملير ۾ ويٺو ڪوٽ ڪنوار، هي جيڪو هن جو مارو هن جو مڙس جيڪو آهي سو ملير ۾ ويٺو ڪوٽ ڪنوار هن ڪوٽن کي ويٺو ڪنواري معنيٰ پٽي پيو ان جون دانهون پيو ڪري. هنجون ڪي مهار، موٽڻ ڪو مس تي، اي ماروي تون هنجون ڪي مهار، روء نه، موٽڻ ڪو مس تي، آهي موٽڻ مشڪل. عمر آندي ماروي، مٿان تڙ تڙي، جسو زنجيرن ۾ راتو ڏينهن رڙي، قيدن منجهه ڪڙي، سڱ نه وٺجن سومرا. عمر آندي ماروي، مٿان تڙ تڙي، اي عمر اها جيڪا ماروي آهي، سا تڙ تان کوهه تان تڙي زوريء کڻي آيو آهي. جسو زنجيرن ۾ راتو ڏينهن رڙي، هن جو جسو زنجيرن ۾ قابو قيد اچي ڪيو آهي سو جيڪا راتو ڏينهن رڙي پئي، راتو ڏينهن دانهون پئي ڪري. قيدن منجهه ڪڙي، سڱ نه وٺجن سومرا، اي سومرا اهي قيدن منجهه قابو ڪري، زنجيرن ۾ ٻڌي جيڪا ته سڱ ڪونه وٺبا آهن. عمر آندي ماروي، ظالم زور ڪري، مارن ڌارا ماڙيين، جي ٿي هت مري، ته مڙهه تنهن مشتاق جو پهچائج ٿرين. پسيء پاند ڀري، من فاتحه ڏين فقير کي. عمر آندي ماروي، ظالم ظلم زور ڪري، هن ظالم زور ڪري، زبردستي ڪري، هن ماروي پنهنجي کڻي آيو آهي. مارن ڌاران ماڙيين، جي ٿي هت مري. هيء جيڪڏهن پنهنجي مارن کان کان سواء انهن کان ڌار جيڪڏهن هن ماڙين ۾ جي مريو ٿي پوي ته مڙهه تنهن مشتاق جو پهچائج ٿرين ته هڪڙي مهرباني ڪج هن جو مڙهه جيڪو آهي لاش هن تنهن مشتاق جو هن سڪايل جو پهچائج ٿر هن جي ٿر ۾ هن پنهنجي ملير ۾ پهچائجين. پسيء پاند ڀري من فاتحه ڏين فقير کي من هن فقير جي کي جيڪا سا فاتحه ڏين. فاتحه جيڪو آهي سو معنيٰ جنهن مهل دفن ڪبو آهي ته انهي کان پوء فاتحه پڙهبي آهي سورة الحمد پڙهندا آهن پوء وري انهي کان پوء وري ڪجهه ورهائيندا آهن ته چوندا هاڻي ورهائڻ ته هي مسڪين ماڻهو آهن هاڻي ٻيو ڇا ورهائيندا چي من پسيء پاند ڀري معنيٰ پسيء جي ڪا جهول ڀري من ذرو ذرو انهي مان ڪري هنن کي ڏين جيڪي پنهنجا هوندا آهن هنن جا جيڪي ڇا چئبو آهي هنن کي جيڪي کڻي ايندا آهن لاش ڪانڌي ڪانڌين جي ڳالهه آهي ويٺي ڪوٽ وٽن ۾ ڪامڻ ڪنواري ملير ساريو ماروي رويو روئاڙي الله اوتاري مڌ ماروء جي ميڙيين. ويٺي ڪوٽ وٽن ۾ ڪامڻ ڪنواري. هاڻي هي ڪامڻ جيڪا آهي، ڪامڻ چئبو آهي سهڻي عورت کي يا ته چئي ٿو ويٺي ڪوٽ وٽن ۾ هن ڪوٽ جي وٽن ۾ پاسن ۾ ڪامڻ ڪنواري هيء ماروي جيڪا سا ڪنواري پئي دانهون پئي ڪري. ملير ساريو ماروي، رويو روئاڙي، هن ملير کي ياد ڪري هي ماروي پاڻ به روئي پئي ۽ ٻين کي به روئاڙي پئي. الله اوتاري مڌ ماروء جي ميڙيين، اي الله سائين هن مڌ کي هن ماروء جي اوتاري ۾ هن جو آستاني تي هن کي ملائين. مارو نه ميرا، مٽ منهنجا سومرا، اٿيو ڏينهن اسور جو، ڀر ڀٽن ڀيرا، پنهوارن پيرا، ويڙهه م ويڙهيچن سين. مارو نه ميرا، مٽ منهنجا سومرا، اي سومرا منهنجا مٽ جيڪي سي مارو جيڪي سي اي ميرا ڪونهن، اندر جا ٻهر جا ڏاڍا صاف آهن. اٿيو ڏينهن اسور جو، ڀر ڀٽن ڀيرا، هي اسر مهل صبح جو سويل، ڀر ڀٽن ڀيرا، هي ڀٽن جي ڀر ۾ ڀيرا ڏيندا آهن، چڪر پيا ڪندا آهن، معنيٰ پنهنجي پورهيي جي ڳولا ڪندا آهن. پنهوارن پيرا. ويڙهه ۾ ويڙهيچن سين، اهي پنهوارن جا پير آهن، اهو روزمره جو هنن جو ڪم آهي، هنن سان ويڙهن ۾ ويڙهيچن سين، هنن سان ويڙهيچن سان، هن جهنگ جهنگ جي رهڻ وارن سان ويڙهن ۾ جهيڙو نه ڪر. پال، پکا ۽ پڪ، جت کرڙ، کٿا ۽ کاهيون، سرهيون سي سرتيون، جي حاضر پاسي حق، ماروء سين ماڻيان، شل مندائي ٿي مڪ، کيڪاريان خلق، جا ٿر ڄائي ۾ ٿوهرين. پال، پکا ۽ پک، جتي کرڙ، کٿا ۽ کاهيون. هي ٻڌائي پيو ته اسان جي وطن ۾ جيڪو آهي ڇا هوندو آهي، پال جيڪي معنيٰ سمجهو تنبو اهي به ان منجهان ٺهندا آهن پنهنجا انهي ان منجهان پکا، جهوپڙا ۽ پڪ، پکا، پکا به هڪڙو سمجهو انهن جو ڏٿ آهي، جتي کرڙ، کٿا ۽ کاهيون، جتي کرڙ، اهي کڙيا، کڙيا به هڪڙو ان مان معنيٰ جيئن ٻورو ٿئي، ٻوري ٽائيپ تي هڪڙي شيء هوندو آهي هن جو جنهن ۾ سامان سڙو وجهندا آهن. کٿا ۽ کاهيون، کٿا، کٿيون ۽ کاهيون، کاهيون معنيٰ ٻورا. سرهيون سي سرتيون، جي حاضر پاسي حق، چئي ٿو اهي سرهيون سي سرتيون، سرتيون جيڪي آهن سي سرهيون آهن، خوش آهن، جي حاضر پاسي حق جيڪي پنهنجي مڙسن سان گڏ وٽ آهن، انهن وٽ حاضر آهن. ماروء سين ماڻيان، شل مندائي ٿي مڪ، انهي ماروء سان آئون به وڃي شل هوند ان سان گڏ گذاريان ۽ ماڻيان، مندائي ٿي مڪ يا مند ۾ جيڪا مڪ جي جيڪي پيرون ٿين ٿا، اهي وڃي هوند آئون کان. کيڪاريان خلق، جا ٿر ڄائي ۾ ٿوهرين، هي خلق جيڪا ان کي کيڪاريان، ان سان خوش مرحبا ڪريان، جا ٿر ڄائي ۾ ٿوهرين، جيڪي ٿر ۾ ڄاول آهن، ٿوهرين، ٿوهرن وارو جيڪو ٿر، جتي ٿوهر جيڪا آهي هڪڙو ٻوٽو هوندو آهي، جنهن جي جيڪا شڪل هوندي آهي نانگ جي پڻ وانگر ان ۾ ڪنڊا به ٿيندا آهن ته چئي ٿو اها جيڪا ٿر ڄائي جيڪا آهي سا اها وڃي پنهنجي خلق سان کيڪاري ڪري جتي ٿوهريون ٿينديون آهن سي ٿاريلا ٿر ٿيا جي مان گهٽ گهري، وطن وس وسنديون، هينئڙي نت هري، اندر چت چري، مون کي ورهه ويڙهيچن جو. سي ٿاريلا، سي ٿاريلا ٿر ٿيا، اي ٿري ماڻهو ٿر ۾ ٿيا، جي مان گهٽ گهري، جيڪو منهنجو گهٽ منهنجو اندر منهنجي دل جن کي گهري پئي. وطن وس وسنديون، هينئڙي نت هري. اهو وطن، اهي وري وس جيڪا برساتون، وري وسنديون جيڪي هتي آباديون، هينئڙي نت هري، هينئڙي ۾ دل ۾ هر وقت جيڪو آهي سو هري ياد پئي پئي. اندر چت چري، مون کي ورهيه ويڙهيچن جو، مون کي انهن ويڙهيچن جو ورهيه انهن جو درد جيڪو آهي وڇوڙي جو اهو منهنجي اندر ۾ چت ۾ چري پيو معنيٰ هر وقت تازو لڳو پيو آهي. پاسا پولڙين ۾ ٻانهون سر ٻيئي، اکيون نڪ اري جري، ٽمايم ٽيئي، ڏور ٿيا ڏيئي، پرين پاور وٽ ۾. پاسا پولڙين ۾ ٻانهون سر ٻيئي. هاڻي هي پنهنجو ٻڌائي ٿو ته هي جو ماڻهو ويچارا مال ۽ مارو ماڻهو سڀ گڏ رهندا آهن ته هي چئي ٿو پاسا پولڙين ۾ هي پاسا پئي ورائي ته هي پولڙين ۾ پيا آهن يا پاسا ورن ٻانهون سر ٻيئي پنهنجي ٻانهون جيڪي آهن سي پنهنجي سر جي هيٺان معنيٰ ٻانهن تي ڪنڌ رکي پاسو جيڪو آهي پولڙين ۾ پيو آهي هن جو سمهڻ جو جيڪو آهي سو اسٽائيل آهي. اکيون نڪ اري جري ٽمايم ٽيئي هن اري جري معنيٰ اريج معنيٰ اريج مان مراد ٿي ٿر جتي ريج ڪونهي جتي پاڻي ڪونهي معنيٰ اهو اريج ٿيو چئي ٿو انهيء ٿر کان سواء انهيء جي ياد ۾ جيڪو آهي سو مون اکيون نڪ اهي ٽيئي ٻه اکيون هڪڙو نڪ ٽمايم ٽيئي ٽيئي جيڪي آهن سي ٽمايا پئي ٽيئي وهنس پيا روئن پيا ڏور ٿيا ڏيئي پرين پاور وٽ ۾ ڏور ٿيا ڏيهي منهنجا ڏيهي هم وطن جيڪي آهن سي پري مون کان پري ٿي پيا آهن ۽ اهي پاور جي وٽ ۾ معنيٰ پاور جي ڀر ۾ پيا رهن. پرين پاور وٽ ۾ ڏيهه وڻ ٿيڙ م ڏور، راڄ لڏايا سومري عمر ڪري اور، ڏاڍي ڪنهن ضرور ملڪ مارن ڇڏيو. پرين پاور وٽ ۾ ڏيهه وڻ ٿيڙ م ڏور، منهنجا محبوب جيڪي آهن سي پاور جي پاسي ۾ آهن، ڏيهه جيڪو آهي ڏيهه وڻ ٿيڙ م ڏور، ڏيهه ۽ ڏيهه جا وڻ جيڪي آهن سي مون کان تمام گهڻو پري ٿي پيا. راڄ لڏايا سومري، عمر ڪري اور، ان سومري عمر جيڪي آهن سي راڄ لڏائي ڇڏيا آهن، ڪري اور، چڙهايون ڪري انهن تي حملا ڪري، ڏاڍي ڪنهن ضرور ملڪ مارن ڇڏيو، انهن منهنجي مارن جيڪو آهي سو پنهنجو آخر ملڪ ڇڏيو آهي ته ڪنهن ڏاڍي ڪنهن ضرور، ڏاڍي ڪنهن مجبوريء کان انهن ڇڏيو هوندو. ڪي اسان کي ماروئين، ڪي اباڻن چئجانء، هر هر هلائون ٿو ڪري عمر اسان تان. پاور جي پيرن کي ائين ڪو عرض ڪجان، الله کي چئجان ته لوئيء جي لڄ رهي. ڪي اسان ڪي ماروئين، ڪي اباڻن چئجان. ڪجهه هي ڳالهيون آهن جيڪي اسان جون آهن، انهن کي ماروئن کي، ڪي اباڻن ڪي منهنجن اباڻن کي وڃي چئجو. هر هر هلائون ٿو ڪري عمر اسان تان. هي عمر جيڪو آهي هر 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 وقت مسلسل پيو هلائون ڪري پيو حملا ڪري اسان تي. پاور جي پيرن کي ائين ڪو عرض ڪجاء، اي پاور جا جيڪي پير آهن، بزرگ آهن، انهن کي ڪو عرض ڪجو، ڪو انهن کي چئجو ته ڪا دعا ڪن اسان جي لاء، منهنجي لاء. الله کي چئجاء ته لوئيء جي لڄ رهي. الله سائينء کان به دعا ڪجي، ان کي به عرض ڪجي ته منهنجي لوئيء جي لڄ رهي. اڌ لوئي انگ تي، اڌ ۾ ٻچا ٻار، اهڙا جن اتوار، تن جي سام پرتي سومرا. هي پنهنجي صورتحال پئي هن کي ٻڌائي سومري کي ته جي اسين اهڙا ماڻهو آهيون جن جي اڌ لوئي انگ تي اڌ ۾ ٻچا ٻار هڪڙي لوئي اسان وٽ هوندي آهي جنهن ۾ اڌ ۾ آئون اسين پنهنجو انگ ڍڪيندا آهيون وري اڌ ۾ جيڪي آهن سي ٻار ٻچن کي جيڪو آهي ڍڪيندا آهيون اهڙا جن اتوار جن جا اهڙا طور طريقا نمونا حال هجن تن جي سام پرتي سومرا تن جي سام يا پناهه ۾ آيل عورت يعني مارويء جي پارت هجي اهي سومرا وائي، آئون ماروء جي آهيان، مون کي ماروء جو آسرو، مارو مون نه ڇڏيندا سومرا. اي سومرا، آئون ماروء جي آهيان، مون کي ماروء جو آسرو، مارو مون نه ڇڏيندا، مون کي مارو ڪونه ڇڏيندا، مون کي انهن جو آسرو آهي، آئون انهن جي آهيان. ميڙو ٿيندو مومني، قضا پاڻ ڪريندو. هنن مومنن جو ميڙو ٿيندو، اهي گڏ ٿيندا، قضا پاڻ ڪريندو، يعني فيصلو جيڪو آهي سو الله پاڪ پاڻ ڪندو. اتي ملي رڄايون، سڀ نوازي نيندو. هي قيامت جي ميدان جي جيڪا سا ڳالهه ٿوري لڳي پئي ته معنيٰ هيء آسرو ماروء ۾ معنيٰ نبي سائينء ۾ بخشش شفاعت جو آسرو آهي. ميڙو ٿيندو مومن قضا پاڻ ڪريندو، مومنن جو ميڙو ٿيندو ۽ گڏبا اتي قضا پاڻ ڪريندو، فيصلو وري الله پاڪ پاڻ ڪندو. اتي ملي رڄايون سڀ نوازي نيندو، اتي مهرباني ٿيندي جيڪي ملي رڄايون آهن، جيڪي ان جا پنهنجا امتي آهن، انهن سڀني کي نوازي ان تي مهرباني ڪري پاڻ سان وٺي ويندو، معنيٰ انهن کي اڪاريندو انهي تڪليفن مان، والي ٿي واڳ جو هينئان ئي هلندو. هن دنيا مئي جو گادو ئي والي ٿي مالڪ ٿي هن وڳ جو هن ڌڻ جو ڪوٺي ڪوثر ڪنڌيء پاڻي پياريندو. هي ڪوثر جو پاڪ پاڻي جيڪو آهي سو سڏي پنهنجو گنهگارن کي پياريندو. والله اعلم. مهرباني.